ملک صاحب، خیر ہے؟ نہ، نہ، ہتھ کھنڈاݨے منڈا، تیری مرضی ہݨ جیویں آکھیں کھڑا توں۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل قلندرانی منڈا۔ دوستو، اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تے ایکوں لائک تے سبسکرائب ضرور کریسو۔ جیڑھے ساݙے چینل تے نویں وے، او ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، ول کرینے ویڈیو شروع۔ اڄ تھوڑا جیہا دعوت تے ہیں، ولیمہ، اساں ویندے پئے اݙائیں، ول ساݙے نال نال رہسو۔ کیا حال ہے مسعود؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بسم اللہ مسعود جی۔ ذیشان خان، ٹھیک ہے؟ کیا حال ہے؟ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے ماموں؟ ٹھیک ٹھاک ماموں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے، تساں سݨاؤ۔ الحمدللہ۔ جی، ݙیہو حال، شادی دی چوکھی دیر ہے۔ بس تیݙی انتظار ہے، بس توں آ ڳئے، ڄلدے پئے۔ چلو، ڄلدے ہیں۔ ٻیا طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ چلو، ماشاءاللہ۔ گݙی والے کوں فون کرو، آ ونڄے، بس ڄلدے ہیں شادی۔ چلو، چلو، میں اوکوں ولا ݙیاں، آ ویندے۔ ٹھیک ہے۔ ملک صاحب، خیر ہے؟ نہ، نہ، ہتھ کھنڈاݨے منڈا، تیری مرضی ہݨ جیویں آکھیں کھڑا توں۔ کیا ڳالھ ہے؟ آ تاں صحیح۔ آ، کجھ نہیں تھیندا، آ۔ ٹھیک ہے۔ مارکا ساکوں دعوت ولیمے تے تھی ڳئی ہے دیر، تے ہݨ ݙیہدے پئے وے چند ہک بندے ٻیٹھن بس۔ کافی ساری ساکوں دیر تھی ڳئی ہے، کم ہک آ ڳیا ایمرجنسی والا، ٹرے ڳئے ہیں اݙائیں۔ شادی تے والی تے دیر تھی ڳئی ہے۔ چلو خیر، بھگتا گھنسوں۔ 10 روپے یار تے لکھائے چا۔ یار تے لکھوں چا۔ تہاکوں پتہ ہے جیں ٹائم ٻال شادی تے ہوون یا کہیں خوشی تے ہوون، او آہدن ساکوں گھن ݙیو شے۔ مطلب ٻالیں کوں پتہ نہیں لڳدا چنڳی شے ہے یا خراب شے ہے۔ ہݨ میݙے ملیر آکھے جو ہݨ میکوں شکر کھنڈی گھن ݙے۔ چلو میں آکھے شکر کھنڈی ݙیوسو جی 10 روپے دی میݙے ملیر کوں۔ فائنلی جناب شادی اساں گھدی ہے بھگتا، تھوڑا جیہاں رستہ خراب ہے، ول ماموں آکھے ڄلو پہلے میں آ وینا، ول موٹر سائیکل تے ڄلدے ہیں۔ ماموں ہوݨی آ ڳئن، ول ڄلدے ہیں۔